Mamla, you made me cry. I was like, what the? ولا نوعات مسكني لان كيف لا تزولي فكر معاملة خلطي كذي بقى كي بيجي إيش نبروبير آلتايد كمزي كل شيء بقى عقلنا أنا فتنا بهوت قالجن أنا بقى خمسي أي فتني سنات كهوت رسيعها حال اسم مخان دعم هتصلوا بهرياتي بقى إنه لابز عبها بقى مش الله لابز عد متيوم هوتهم رسيعهم كمان كلا عد زعبي يقرم نفسهم بريتنز قبل قال أي فتني بقى عشان بقى خوان مش النسخة مثل كم حركة فتنا معاك في هوتي حكى ذربا مالتي هم تبي زلخي أنا أسو مرأخ سلز الأخير قال خاص بتعامي أنا نو بقى بتعامي نفس بلي نو صوص ما تعامي تحفتي أخي قال أنا نزخون أسب زعابة كلكم زبر كلكم خرج على اللي بقى دس ولا النجار مالتي يوم بزخونها دنكي لني نكون جب تعامي الليف تتيز أنا إن شاء الله عقم عندي كل سب حق ذا تقله فعقم يزبلاقن حق ذا قال خلي جزء أبغى نخلكم مالتي ما قال تايت ما فراخ ما في أثبات تتيز تعقمي يبي هيلب مالتي of course حاجة زي اللي كقول مالتي خلنا نقول كلاتنا أنا هاهو مالتي ولا أنا سبي اللي حاجزكم هاودر فان خون بيجي أنا أقول قال لحنت هاخدوك يتدلي في كم زي نايوال كلاز حق زي نايجم حنش جمرينا يقدر خون إخ بيتر نحب الشمس خون بيتر سترك فراو فورم إخ لا تسخون ما يندو خون سام ممكن كهوت أنا بقى هوت إن شاء الله بحبه بعوض بقى تسعر مالتي بس أخدم كذا ينك أنجوز ما يخسر خلك خبدان كتير ما فريادة سبيشال خماك سخيت دانكيا إن له هات كاس عامل ليه ليش تعمل اختلافني تعمل اختي لما نسيت حواتي أما العالم أفسدت في قوة من نسيت حواتي السو أنت أيو زي نسمع لنا عن ماس ميديا بحق حزن يمكن فبقى يفلت كوانت هنا جن أب زي تدلي شنكة بس إخانا بسم نفتحي وأيقونا بهلاي ذكاء لنا مزخوتو ويمسكابانا زعبيو نوح زغبرو سبات بخري موساد الله يسمعني لا لخلن كن كأجزاء عن بخس بس هنا صلوت كأمل تخليه الذي زابيه محرته أبزز لنا يوم سلام سنة المنة حواتي شو أنا لما علتي مش مهدي حسن زجبرة أنا الجزيرة أو لندن انترفيو بعتعك أنا يكون تنتخفى بيوند ذاتي بايزوين حد تجارو حد مهراتنا قلم نعم زول لو هالتجارو جيتاچو قلت أيوة بقى ترى عين بر بخود كويه ولا تنقل كويه ولا تاركاني جاجي ومبر never جيتاچو بتاع زورست بتاع حدقنيا merciless enemy of Tigray people the most betrayal زبال خفوق سب زبال فترة جيتاچو ردا بتاع خفوق زبال سبيو قيمانيا قيمو زي قدف بسرون من تخورو خبل وطع بدل جينوسايد حزب تግራይ እንተደለ ናብ ገደሉ ይተይሉ ምን ተስልጣን خبل حماق وسانه ዝውስን ጨካን ሰብ ከም ጌታቸው አይነት ከዳዕ ሰብ የለን ብስሩ እናት ሆድ ብትገባ ከዚህ በኋላ አንፋታህም ብለናል እናት ሆድ ብትገባ አንፋታህም ሻዕቢያ ሺህ ኃጢያቶች አሉ ሺህ ወንጀሎች አሉ በልኩ ትነግረዋለህ ይሄን ፈጽማ ትለዋለህ የአማራ ኃይሎች እንደዚህ ፈጽማል ደመቀ ዘውዱ እንደዚህ ፈጽማል ዛሬም እየፈጸምክ ነው በልኩ ትነግረዋለህ የብልጽግና ወይ መከላከያ ሰራዊት ወንጀል ግን ባጫ ደበሌ ባለፈው ሳምንት ሚዲያ ላይ ወጥቶ እነሱ እኮ የገደሏቸው እኮ ዩኒፎርም ቀይረው እኮ ነው ማቾቹ እኮ ሰሜን እዝ ናቸው ጊዜ አስተዳደሩ ባደረገው ጥናት ከዩኒቨርሲቲዎች ጋር ባደረገው ጥናት ትግራይ ውስጥ የተፈጸሙ የሴክሹዋል ቫዮለንስ ጥፋቶች በ10 ሺዎች የሚቆጠሩ ሴቶች የተደፈሩበት ኢንሲደንት ጥናት ሲናደርግ 76%ን የኤርትራ ሰራዊት ፈጽሞታል ነው በደንብ ሪኮሌክት ካደረኩ 75% የሚሆነው ክሪሚናል ስራዎች የሰራው የኤርትራ ሰራዊት ነው ሰው የገደለው ሬፕ ያደረገው በሴቶች ማህፀን ላይ ያልሆነ ነገር ያስገባው የአክሱም ነብሰ ገዳይ እኮ የሻዕቢያ ወታደር ነው ብዙ ጊዜ ፊገር ነው የሚነገረው ይሄ ትምርት የተወድሟል ይሄ ሰው ተገድሏል ይሄ ተደፍራለች ይሄ አይነት የሃይማኖት ተቋም ይሄ ትምርት ይሄ ያ ቁጥር ነው ይሄ ከአንዱ ምንም አይለቀ ማስረጃ የለው ጥናት የለው ለማስፈራሪያ ነው ተጨፍጭፈናል ለማለትም አይደለም አመራሩ አስጨርሰኝ አመራር ለመምታት ስልጣን ለመያዝ የማይሰራ ነገር የለም
أكند حزب مورال كجبر مقبار نت حزبي مورالو زقتل وفري وقحت أبح ميديان داوتو 1 مليون حزب توديو سو ያለች ያለችው 1 ሚሊዮን ሰው ሞተ መባሉ አመራሩን ስለሚያስወቅስ ለሌላ ጦርነት የሚደረግን ዝግጅት ስለሚያሰናክል መባል የለበትም። ለ1 ሚሊዮን ሰው ግድ ሰላማዊ ፖለቲካዊ ዲሞክራሲያዊ ቃልሲ ትልዝብን መፍታሕ ንኹልና ንዓና ከም ተጋሩን ይጠቕመና እዩ ንፌደራል መንግስቲ ንህዝቢ ኢትዮጵያ እውን ይጠቕሙ እዩ ስለዚ ኩልና እንትግሮ ኤንድ ኣብ ሓፂር ግዜ እውን ክትግበር ከም ዘለዎ ፃውዒት ቀሪቡለት ውድ ማለት እዩ ካብዚ ወፃ ዘሎ መማረፂ ያው ፍሉጥ እዩ ትማሊ ጆኖሳይድ ናብ ዝፈጸሙሉ ገዝኡ ጥሪቱ ናብ ዝወረሱሉ ደቁ ናብ ዘጥፍኡሉ ሕዝቡን ምንም ጸጸት ናብ ዘይስምዑ ዳግም ተገዘ ከይሰክር አካኪ ዘራፍ ናብ ዝብሉ ኃይልታት ህዝብ ትግራይ ተፈናቃላይ ምዕራብ ትግራይ ኣይምለስን ጥራሕ ዘይኮነስ እቲ ሕዚ ትግራይ ዘይኣመነትሉ መንግስቲ ትግራይ ዘይኣመነሉ ጸጥታ ትግራይ ዘይኣመነሉ ተመዛባላይ በዓል እውን ዘይኣመነሉ ህዝብን ምምላስ ዝግበር ዘሎ በይናው ምንቅስቃስ ጠጠው ክብል እዩ ዘሎ ሓፍቱ ንሰልጠነ ኣብዚ ሶሻል ሚዲያ ሰባት ብዛዕባ ስለዚ ተዛረቡ ሰልጠነ ይብላሉ ንስማዕ እስኪ ኣብ ፖለቲካ ዘየላ ቆልዓ ኣብ ዝኾነ ሶሻል ሚዲያ ኣብ ቲክቶክ ዘየላ ቆልዓ ኣምጪ ካሲ ባቀ ከምዚ ንሰልጠነ ዝረኸቡ መሲሎም ጉድ ኳይ ናይ ደቂ ዓድና ናብ ስድራኻ ንሕጂ ነገርናኩም ኣይፈልጡም ኣይጢቆም ኣባኻ ኣባ ሓጉ ኣድዩ ከለ ነቲ ሰባት ምዚኣቶም ክትፈልጡ እዚኣ ናብ ሳትላይት ክሰቕላ እምበኣር ከም ሰማዕኹም ማይ ሰልጠነ ግርማይ ሓፍተይ ይብላሉ ብርግጽ ሓፍቱን ሰልጠነ ግርማይ ዝገብሮ ዘሎ ስድነትን እንታይ ዘራኽብ ነገር ኣለዎ ዓገብ ነውሪ እዩ ሰልጠነ ግርማይ ዝጻረፍ ዘሎ እንተ ደኣ ክጻረፉ ደሊኹም ክጻርፉዎ ትኽእሉ ኢኹም ኣነ ግን ኣይጻርፎን ግን ሰልጠነ ግርማይ ዝገብሮ ዘሎ ተግባርን ስድራ ቤቱን ሰማይን ምድርን ዘራኽብ ነገር ይብሎምን ንሱ ብዝገብሮ ዘበለ ነገር ብሙልኡ መበገስ ጌርና ንስድራ ቤቱ ክንትንኩፎም ስነ ልቦናዊ ሞራል ካበይ ኣምጪና ከምኡኢና ንገብር ዘለና እንታይ ዘራኽብ ነገር ኣለዎም ብዝኾነ ሰልጠነ ግርማይ እዛ ዝሕመመቶ ነገር ኩሉ ሰቡን ይሓመዩ እስኻ ትገብሮ ዘለኻ ተግባር ድማ ኣነ ክነግረካ ናተይ ናይ ወደይ ስእሊ ኣብ ዩቱብካ ጌርካ ንዓይኻ ጸርፍኒ ነርካ ደውለ ተዛሪበካ ንዓይ ፎር ዘ ሪከርድ ክኾነን ስክሪንሻት ሪከርድ ጌረ ድማ ሒዘያ ዘለኹ ግን ንዓኻ እስኻ ከምኡ ስለ ዝገበርካ ስድራ ቤትካ ኣይኮነን ንዓኻ እውን ኣይጸርፍካኒ ደውለ ኣደብ ግበር ጥራይ ኢለካ ግን ጊዜ ጥዑም እንዲ ሓደ መዓልቲ ንራኸብ ንኸውን እሞ ሽዑ በአካል ንዘራረብ هنا بدلنا يمينا نزوم قلعت بدلنا يمينا دحر حجي جن كنكحسو مينا انتخونا قدميهم هيكونون كا جنزب نحر دليهم جنزب مورال تدليهم مورال كل انتنا نوعهم كن بومينا دحر حجي أسرو زين هنا متكل دائما سيلكا كلام كي ترد كات تخلي فيها نبزح تخل خوي حجي جن دايما تسبعي يرتراو زبهم زي برهالو تخوينو دايما تسبع حدا صلاي زلنا ذات بلاد الله هذه حدا صلاي زلو اسكان الله حجي بزخونه يكون مآذن يمصا بزي يقدس دحتري نصيرلكا داي مصبا نغرات تري نصيرهم داي مصبا انا حجي بإثيوبيا مسابو خنكا مص قالسي اي امنولني ግን አይጻበውም ነኝ አብዚያ መጽዮም ሐሳቡን ገልጾ ሆደው እስካን الله ስጋብ ዘአምነላ አይጻበውም ነኝ ማለት ዝኾነ ኤርትራውኻ ከማ ክኾን ይዝደል ካብ ሕጅኒዮ ምስ ሕዋቱን ኸይራጸም ኤርትራው ንኸይባእስ ኣብዚ ኩላ ርእያ ኒክኔም ገራ ትጽሕፍ ዘላ ወይ ሓዘም ሓደ ኩላ ፈራሕ ንፈራሕ ኣብዚ ናይ መንእስያ ዝእከብሉ ደበዝሕ መንእሰይ ናብነት ኣብዚ ናይ ብርጌድና ሓሙድ ደበዝሕ ወላ ዛና ህግደፍ ንሕና ከለና ከመይ ነራ ሕጂ ከመይ ያላ ርእይዋ ኩላ ሰብ ተስሕብ ያደላ ሕጂ ብዙ ከም ዘለዎ መስሉ ኹለ ኣባይታ ግን የለው ሕጂ ናሃና ናሃተይ ስራሕ ዝኾነ ኤርትራዊ ናሓዊ ይሕሊፉ ከይህብ ጸላኢና ሓደ እዚኣኻ እንሰርሓላ ኢና
حاجز اليوم تخوينين كنحجزهم هنا እንዳቀይነንኩም ናምንታይ መጽዮ ናብታ ባሕርና ዶ ወደብና ዶ ስማ عندك ነገረካ አባ አከለ ጉዛይኩም ካሲ አሰብ እንታይ አትፈልጡ አነ እኮ ግርም ይዙልን አሰብሲ እንታይኩም ይዙ ጽሑፍ ናይ ደንከል ተቃለስቲ ብረት ዓጢቆም ዘለው ሰባት ከማን ነቲ ፖለቲካ ተረዲኦምሲ ባሕርና ሕሊፍና ይንህበካኒ ናይበልውና ብረት ዓጢቆም ዘለው ሙስኡና ዓመታት ዝኸዱ ማለት ስለምንታዮም ባሕር ዘብሎ ዘሎ አቢነ ኤርትራ ክወራይሉ ዘይኮነ ነቲ ባሕር ዝብል ስምዒት ዘለውና ኢትዮጵያ ኃይል አኪቡ ንኢሳያስ ንምእላይ በቃ ኢሳያስ ካ ንፋኖ እንዳዓጠቀ ሪወለኩም ንሕወሓት እንዳዓጠቀ ገለመለን ሕወሓት እንዳሓገዘ ከውዱ ቀይደል ስለዘደለ ዲያቆን ድኽብለካ ወላ ኤፍሬም ክብለካ ብኦ ክጅምር ንዓይ ኤፍሬም ለኒ ሳጥራይ ተዋሂቤ ኣነ ኩሉ ሰብ ኣሎ ዲያቆን ኣይኮንኩን ኣነ ዲያቆን ኣይኮንኩን ኣጋጣሚ ካህኑን ኣይኮንኩን መርጌታውን ኣይኮንኩን ኣጋጣሚ ዕድል ኣይረኸብኩን ንዑ ከማኹም ካብ ትምህርቲ ዓለም ድሕሪ ስደት ተመፅኡ ድማ ናብ መፅሓፍ ቅዱስ በዚኣ ስለዝመፀት ታዲቁ ትብል ንስኹም ዘጠማውኩም ንስም ያንበር ናይ ቤተ ክርስቲያን ኣይኮነትን ማለት እዩ ስለዚ ኤፍሬም ያናተይ ኤፍሬም ተልካኒ ሓወይ ኣኽለኒ ንዓይ ኣብ ጾሮና ተወሊደ ዓብየ ስጋብ ጁኒየር ስኩል ኣብ ተማሂረ ሃይ ስኩል ድማ ደቀ ምሓረ ተማሂረ ዓብየ ቶም ኣብ ጁኒየር ነበርኩም ንዓይ ዘይፈልጥ የለን ደቀ ምሓረ ነበርኩም ቶም መማሃርትና ፈልጥና ካብኡ እንድሓር ከም ሰብ ከዓ ሳዋ ወሪና سواء ما ينفعي كم ينفعنا كلا عملت كريفيرو إنتي عملتي عبدت يا هات معين نيره كابو دحر خندي كرتت عبدت بيا يونيفرسيتي نادي نيره عبدت يونيفرسيتي دسايبلن إسرائيل مسي دي قال تفلي تاريخ انتي كلون نايلو بزيابير زي كون تتزاربنا استزفلتنا ونصبح يحلفنا أدوناي كقتلوا وصل زدليو سرعات بلصقنا كتفوا وصل زدليو دقفت سرعات بلصقنا استيل بعلو سمرت أدوناي بزغد زغدو زلو أكايدا بتركلني حقاو منقست تتلي لقيتاتشو استيل أنتلتلو بعلو لبلصقنا لأبي أحمد قصاد حنيقو يوردو مخنياتو نايمن السي سعنت فتاري سلازي كوردنا يصلح كل ما نسي زغايا زلو سلازي لا أدوناي بسبب غيرنا هو حتي قتل وكبحال الشعبيه يقتل وكبحال فانو يقتل وكبحال اقدم انا حدار زغبرتي تقنعني قرعه زولدتي تقنعني بعلت حداري تقنعني امريكا اتي تقنعني زخونه نجر غيرات اني ساي تقنعني قالي تقنعني انا تقنعني قال لك نغركم بكذا قال جزا مكينه بيزنس بقى شريحه تاعتو براود كوينم صدر ابزعبا ابقى مدرك وچمسي تاغاليكو خمزكو شريحه تعبيني تبل كل ادي خنا بوخان ابزخون هو كيرس بزعبا بزخون كعدخون بقى قرعه زس ادليو بطعمي دليو بقى بيزنس زلو اشبق انا بيزنس عرفتي تليفون تدويل واس تليفون معلال جيزه زي بلا قال خون دل بطعمي